Chaouia Wardira est l'une des 16 régions du Maroc. Il est situé sur la plaine atlantique, entre la ville de Casablanca, l'oued Oumargout et le plateau des Phosphates. Sa superficie est de 16 760 km². Son chef-lieu est Stade. La région Chaouia Wardira, où l'agriculture, l'eau et les phosphates valent à la région des taux de croissance phénoménaux. Elle est la deuxième région la plus riche du royaume après le Grand Casablanca. Donc, pour bien cerner le sujet opportunité d'investissement de la région Chaouia Wardira, on est parti visiter la région de Stade. Voici le reportage. والله الا نهار كبير هذا ودي الحاج ملي جيتي عندنا والله العظيم الا ملي جا الدري قال لي راه الحاج يتسناك الا حبست الخدمه وجيت الحاج راك عزيز والله العظيم. والله لا توحشناك. بسم الله مرحبا الحاج. بسم الله سيدي بسم الله. خذ الحاج مرحبا بك والله الا نهار كبير هذا. الله يبارك. وكي داير الفلاحه هاد العام؟ شويه كاين ما يدار الحمد لله وداير الدعوات. دزت عاد المعطي قال لي راه محن العام. ماشي ضربت لي الدبانه. صحيبي اش غنقول لك الحاج ما كيقابلش. راه كانش من المقابله والو الحاج راه ما كيقابل. قولوا لي داوي الدواء ديال الجمعيه راه ما مزيانش. واش غنقول لك والله يصاوب الله يدير شي تاويل الله يدير شي تاويل. تيدير لكم اي حاجه؟ كاين صافي الحمد لله. كي كتعرفوا بالنسبه لهاد المنطقه ديال الشاويه حنا كنديروا داكشي ديال القمح والشعير وفارينه، وبالنسبه لداكشي ديال القطاني كنديروا فول جلبانه حمص عدس. وبالنسبه للمنطقه الزراعيه ديالنا كتمثل تقريبا شي 68% من البلاد كلها من المغرب. وبالنسبه للماشيه تقريبا شي 11% بالنسبه للمغرب كله. وهذا اللي كاين. مرحبا هذا هو اللي كاين. بالنسبه لينا هذا العام على حساب ما شفنا في الاخبار وسمعنا وقالوا لنا الدراري وداك الشيء، راه الملك دار واحد البرنامج ديال المغرب الاخضر غادي يساهم في التنميه ديال الزراعه وديال الفلاحه ديال الماشيه والبهيم، وغادي يطور عندنا الصابه وغادي يعاونونا في السعي ويزيدوا لنا داك الشيء ديال التيوات ويعاونونا الجمعيات ويجيو عندنا باش يعطيونا الماطر نعاودوا نطلعوا الماء من البيار والوديان. والله يصاوبوا يكون العام الجاي احسن من العام ان شاء الله. Alors, la région abrite plus de 450 unités industrielles, comptant pour plus de 6% de la production nationale. Ainsi, la région de Chaouia Wardira vient de concevoir une stratégie de développement conçue sur la base de l'attractivité de son territoire. Donc, cette vision baptisée Futur pôle de développement industriel et commercial de la région Chaouia Wardira a pu définir le cadre de développement des activités industrielles et commerciales. Donc on peut dire que l'objectif est d'aboutir à une harmonisation temporelle et spatiale de développement des deux secteurs à l'horizon 2025. Ainsi, il existe 4 moteurs de croissance correspondant aux filières régionales phares à promouvoir ont ainsi été identifiés. Il s'agit de l'agro-industrie par la mise en valeur de la production régionale. Vient ensuite la sous-traitance pour l'export automobile, textile, électronique et autres bien sûr. Puis la chimie et parachimie en se focalisant sur le matériau de construction et les activités liées à l'OCP. Enfin, le commerce en agissant à la fois sur la satisfaction de la demande locale et la promotion des projets structurants. Merci.
مرحبا اذاعه في هاد البلاد عندنا كلشي الحمد لله. الحرف كلهم خدامين، ولينا خدامين في كنسجول حديد الفخار وما وليت الحرف المحليه، وعدد الحرفيين في المنطقه تقريبا شي 23,000. انتم كتشوفوا معنا العيالات خدامين واكلين شاربين ضاحكين. ايوا هادشي اللي عندي ما نقول لكم. السلام عليكم. والحكومه نقولوا راه دارت لينا شي حاجه العام الجاي باش قالت لك توفر لينا شي حاجات لها التعاونيات اللي نيتوما فيها دابا، وراه بداو شي مشاريع تابعين لهذيك المبادره الوطنيه للتنميه البشريه، وراه قال لك داكشي في الخياطه وفي الطريز كاع هادشي اللي شفتو عندنا هنا في التعاونيه راه بداو. ونيت راجلي بوشعيب راه قال لي يسمع في الاخبار ديك المره، راه قال لك كاينين شي ما عرفت هذوك اللي كيسنيو اتفاقيات راه داروا نيت ما بين شي حاجه ديال داكشي ديال المكلفه بالحرفيين والغرفه الحرفيه بسطات. هادشي اللي انا سامعه وصافي، هادشي اللي ما عندي ما نقول لكم. À mon avis, le tourisme au niveau de la région Chaouia-Ouardira est en plein développement, qui s'inscrit dans le cadre des grandes ambitions pour le tourisme régional. Et pour la vision 2020 régionale, je crois que l'accent doit être mis en particulier sur les nouvelles niches touristiques basées sur certains atouts comme la culture locale, les ressources naturelles, la diversité géographique et les richesses culturelles. أبغيت عاود الفول وجلبانه جديده ديري معاك والغادي جديده ديري معاك. نديرو اسيدي داكشي ديال الشعير والقمح والفارينه وبالنسبه Et les richesses culturelles.